بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. أحبتي في الله وندموتشي هاتوتشي، إن شاء الله تعالى بالله سبحانه وتعالى فقد إمن التواوسو بتعم أساس سابي هنا قدينا السم እስልምና ችን ሸሪዓችን አላህ ሱብሃነሁ ወተዓላ የምንቀርብበትን መንገድ ሁሉ አሳውቁን ሳለ አላህ ሱብሃነሁ ወተዓላ የምናመልክበትን መንገድን ሁሉ በቁርአን በሐዲስ ተገልጾልን ተነግሮን ሰዎች በማወቅም ይሁን ባለማወቅ ሸሪዓን ሲነዱ ይታያሉ፣ እስልምናን ሲነዱ ይታያሉ። በዚህ ተግባራቸውም ሰዎች እንደ ቁድዋ እንደ ምሳሌ አድርገዋቸው ሲከተሏቸው እናያለን። በአሁን ሰዓት በጣም አሳሳቢ የሆነ ጉዳይ እንደ ሰደድ እሳት እየተስፋፋ ያለው ነሺዳ የሚባለው እስላማዊ ነሺዳ እስላማዊ ድራማ የሚባለው ዒባራ ይህ ተግባር በሸሪዓችን የማይታወቅ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ያልሰሩት ሰሓቦች ያልሰሩት ተግባር እንደሆነ ሁላችንም ልናውቀው ይገባናል። ላ አናሽደ ፊል ኢስላም ወላ ሙሰልሰላት በእስልምና ነሺዳ የሚባል ዒባዳ የለም። በሀገራችን ተው የሚላቸው ጠፍቶ ሲሆን እንዳውም ማለት ነው እነሱ መድረክ ላይ የተሳተፉ አዋቂ ነን ወይም ያውቃሉ የተባሉ ሰዎች ይህንን ነሺዳ የሚባል እስልምናን የሚንድ ተግባር ሲደግፉት ይታያሉ። በሸሪዓችን ነሺዳ የሚባል ነገር አለ ወይ? መጀመሪያ ከየት መጣ ነሺዳ የሚባል ድራማ የሚባል? ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ሰርተው አላሳዩንም፣ ሱሐቦችም ሰርተው አላሳዩን፣ ታቢዖችም ሰርተው አላሳዩን። አነሺደቱ ሂየ አሻዒረቱ አሶፊያ ነሺዳ የሚባለው መንዙማ የሚባለው ተግባር የሶፊያዎች መገለጫ ነው፣ የሶፊያዎች ተግባር ነው። ይህንን በማስረጃ የምናረጋግጠው አይ ነሺዳ የሚባል ዘፈን እስላማዊ ዘፈን ምንለው እኛ እስላማዊ ዘፈን አለ ወይም? ነሺዳ የሚባል ነገር የለም አይደለም? እስላማዊ ዘፈን አለ ወይ? በሸሪዓችን እስላማዊ ድራማ በሸሪዓችን አለ ወይ? አለ ከተባለ አላህ ስብሓነሁ ወተዓላ ዘፈንን በቁርአን ነው ያወገዘው። ገጣሚዎችን በቁርአን አውግዟቸዋል። ግጥም አለ? አዎ አለ። ግጥም ማለት እንደናንተ በዜማ
እያለቀሱ እያስመሰሉ እየተቅለሰለሱ አይደለም። እናንተ እኮ ዘፈን ነው የምትዘፍኑት። እስላማዊ ዘፈን ደግሞ አለ ካላችሁ ሃቱ ቡርሃነኩም አንቱ መረጃችሁን። አይ እኛ ዘፈን አይደለም የምንዘፍነው የምትሉ ከሆነ ይሄው ስራችሁ በግልጽ የታወቀ ነው። በሙዚቃ መሳሪያ የተቀናበረ የማሰሩትን የማታደርጉትን የምታሳዩ ሳታለቅሱ ያለቀሳችሁ እየመሰላችሁ የምትቅለሰለሱ ሴትና ወንድን አደባልቃችሁ እክትላጥ ሐራም የምታሰሩ ይሄ ሸኒዕ የሆነ ተግባራችሁ ከየትኛው ሸሪዓን ያመጣችሁት? ከየትኛው ሱናን የነቀላችሁት? አላህ ስብሓነሁ ወተዓላ እኮ ሹዓራዎችን ወቀሳቸው። ወሹዓራዑሁም ልጋውን አላቸው እኮ። ሹዓራዎች የተሞገሱ አይደሉም፣ ጋውን ናቸው፣ ውሸት የሚያወሩ ናቸው። አለም ተራ አነሁም ፊ ኩል ዋዲን የሂሙን አያቸውን? እነሱ እኮ ፍየል ወዲያ ቅዝምዝም ወዲህ እንደሚለው ማለት ነው። የሌለውን ነገር አንስተው ወንዝን የሚሞላ ውሸት ሁላ ይዋሻሉ። ወአነሁም የቁሉና ማላ የፋሉን እነሱ ይላሉ የማይሰሩትን ይናገራሉ፣ ውሸት ያወራሉ። ይህንን ሲሰሙ ስለ ጂሃድ የተለያዩ ስራዎች ላይ ግጥምን የሚያዘጋጁ ገጣሚዎች ነበሩና እነ ሐሳን ብኑ ሳቢት፣ እነ ዐብዱላህ ብኑ ረዋህ፣ እነ ከዓብ አለቀሱ አለቀሱ። ይሄው ተወቀስናሉ፣ እኛ ገጣሚዎች ተወቀስናሉ። እነሱ ገጣሚዎች ናቸው። ምንድን ነው ግጥምና ይሄ ዛሬ ላይ ዜማ፣ የተለያዩ ዜማዎችን፣ የተለያዩ እንቅስቃሴዎችን፣ የተለያዩ ሐረካቶችን እያሳያችሁ የምትሏቸው ከግጥም ጋር ከሽዒር ጋር በጣም ልዩነት አለ፣ ሰፊ ልዩነት አለ። እነ አብደላህ ብኑ ረዋህ እነ ሐሳን ብኑ ሳቢት ለጂሃድ ነበር፣ ጂሃድ ላይ ነው እነሱ ሲያደርጉ የነበሩት። ለስራ ለማነሻሻ ነበር የሚጠቀሙት። ዛሬ ላይ እናንተ ሴቶችን ሰብስባችሁ ሴቶችን ለማማለል ነው የምትጠቀሙበት። ሴቶችን ለማማለል በተለያየ እንቅስቃሴ ልክ እንደ ዘፋኞች እየተቀለሰለሱ ያለቀሱ እየመሰሉ። አሁን ደግሞ በጣም የሚገርመው ነገር ይቀያየራሉ። የሐጅ እንትን መለያ አድርገው ስለ ሐጅ መዝፈን ጀመሩ። እስኪ ስለ ሐጅ የዘፈነ ማን ነው? እስኪ ንገሩኝ፣ የትኛው ሱሐባ ነው ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ስለ ሐጅ ዝፈኑልኝ ብለው ሐጅ አድርገዋል? ሐጅ ላይ እስኪ ዝፈኑልኝ ብለዋል ወይ? ተዘፍኗል? አላህን አትፈሩም? እናንተ የምትሰሩት ከግጥም ጋር ወይም ከሻዒሮች ጋር ከገጣሚዎች ጋር በምን ይገናኛል? የት ቦታ ላይ ይገናኛል? በምን አንድ ይሆናል? የእናንተ ስራ ዘፈን ነው፣ ግልጽ የሆነ ዘፈን ነው። ማን
ማንም ሊያስተባብለው አይችልም። ይህ ዘፈን ነው። ዘፈን ደግሞ ሐራም ነው። ወሚን ናስ መን የሽተሪ ለህወል ሐዲስ አልግና ይላሉ እብኑ ዐባስ ረዲየላሁ ዐንሁ። ዘፈን ነው እየዘፈናችሁ ያላችሁት እንጂ እስልምናን እያስፋፋችሁ አይደለም። እስልምናን እያጠፋችሁ፣ እስልምናን እያንቋሻችሁ ነው ያላችሁት። በነገራችን ላይ አገራችን ላይ ያሉ ሙነሽዶች እያንዳንዳቸው ብታጠኗቸው ስር መሰረታቸው ከዘፈን ከሙዚቃ ቤት የወጡ ናቸው። እነ ራያ አባ መንጫ መጀመሪያ ዘፈን ነበር ሲዘፍን የነበረው። አርፈንሸኔ የሚባል ዘፈን ሲዘፍን ነበር። ያኔም ባንድ አርፈንሸኔ የሚባል ዘፈን ነበር ሲዘፍን የነበረው ራያ አባ መንጫ። ዛሬ ላይ በኦሮመኛ ይህንን ነሺዳ እየተባለ የማይዘፍን የማያለቅስ የወንድሞቻችን እህቶቻችንን ልብ የማያደርቅ በአማርኛም እንደዚሁ እነ መሐመድ አወል ሳልህ ብታዋቸው ዘፋኞች ናቸው። ሌሎች ሌሎችንም ሙነሽርነን እያሉ የሚዘፍኑ ሰዎችን ብታዋቸው ዘፋኞች ነበሩ። ስር መሰረታቸው ከዘፈን ነው፣ ከሙዚቃ ቤት ናቸው የወጡት። ከሙዚቃ ቤት መውጣታቸው ጥሩ፣ መቶበታቸው ጥሩ። ግን ተመልሰው እንደገና ደግሞ ኢስላማዊ ዘፈን ብለው ሌላ ነገር ፈብርከው እስልምናን ሲያጠፉ ነው በጣም የሚያሳዝነው። እስኪ በአላህ ስም የዘፈነ ሰሓባ አሳዩኝ። እስኪ እስኪ በነቢዩ ስም የዘፈነ ሰሓባ አሳዩኝ። እስኪ የነቢዩ ሙሐመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም ሙሐባ አቃጥሎት የአላህ ስብሓነሁ ወተዓላ ሙሐባ አቃጥሎት ያለቀሰና የዘፈነ በዘፈን መልኩ እንደናንተ አይኑን እየጨፈነ ዳገት እየወጣ ዳገት እየወረደ የዋሸ ያስመሰለ ሶሓባ ያስመሰለ ታቢዒ ማን ነው? አላህን አትፈሩም እንዴ? ገንዘብ ነው? አላህ ስብሓነሁ ወተዓላ ያ አዩሃ ለዚነ አመኑ ኩሉ ሚነ ጠይባት ሚነ ጠይባት ነው ያለን። ተጥሩ ነገር ምን ከስበል ሐላል ሚማ ከሰብቱም ሐላለን ጠይባ ከሰራችሁት መልካም ንጹህ የሆነ ገንዘብ ብሉ ነው ያለው እንጂ እናንተ ዋሽታችሁ በእስልምና ዘፈን ዘፍናችሁ እስልምና እስላማዊ ዘፈን የሌለ ነገር አምጥታችሁ እስልምና ላይ ጭናችሁ የምታገኙት ገቢ የምታገኙት ጥቅም ነገ አማም አላህ የሚያስጠይቃችሁ ምንድን ነው? ومن الناس من يشتري نقول الله لهو الحديث والغنى الذين تتغنون به هذا الوقت አሁን እየዘፈናችሁ ያላችሁ ዘፈን እኮ አሁን እያደረጋችሁት ያላችሁ ተግባር ነው። ليضل الناس عن سبيل الله ለምን ከአላህ መንገድ ላይ ሰዎችን ልታጠሙበት? በእናንተ ምክንያት ብዙ ሰዎች እየጠመሙ ነው ያሉት። በእናንተ ዘፈን ብዙ ሰዎች ከቁርአን ከዒባዳ ከዚክር ርቀው ነው ያሉት። ነቢዩ ሙሐመድ ዓለይሂ ሰላቱ ወሰላም ምን አሉ መሰላችሁ? አፍዶሉ ዱዓ ዱዓው ለዓረፋ አሉ። ከዱዓ ሁሉ በላጭ ዓረፋ ዱዓ ነው አሉ። ኸይሩማ ቁልቱ አና ወነቢዩ ምን ቀብል ያሉ እኔ ያልኩት በላጭ ንግግር ዚክር ዱዓ ማለት የዓረፋ ቀን ምንድን ነው አሉ። እኔና ከኔ በፊት የነበሩ ሰዎች አሉት። እሱም ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ኸይሩ ዱዓ ያሉት ምንድን ነው? ተሕቂቁ ተውሒድ ላኢላሃ ኢላላህ ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ለሁ ልሙልክ ወለሁ ልሐምዱ ወሁወ ዓላ ኩሊ ሸይኢን ቀዲር። ኸይሩ ዱዓ በላጭ ዱዓ በላጭ ዚክር የዓረፋ ቀን የሚደረግ አላህ የሚቀበለው ዱዓ ኸይሩ ማ ቁልቱ አነ ወነቢዩ ምን ቀብል ያለ እኔ ብቻ አይደለሁም፣ እኔ ብቻ አይደለሁም ከእኔ በፊት ያሉ ነቢያቶችም ያሉት ነገር ነው። ምንድነው? እሱም
لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. النزيه غراروش يتدللون مغرون ويغر الناس، يدلون ويدل الناس. بزي ساعات بزي بعبادة ودا الله بمنك عرب بساعات دعاء بمن نادر قب بساعات تدرع ونن الله بمن لمنبت وقت الناقزي النسو إهنن الناس زناقا نشيدا، ها يتوفيق نشيدا يا عبد الرحمن نشيدا يا رايا بامينجا نشيدا ينتنا نشيدا ينتنا نشيدا يالو زفن يا مدولنا يا تالونا اهتو تشاتشنا تالالو وندمو تشاتشنا تالالو ونتي مسلا تشوال نسو مالتنو يالو نزي سيكلا سلسونا يالا كاسوسي مسلو يا حج لبس لبسو ها الناس كو حج هدو اكو الناس كو حجنا اكو الناس كو معنا لا اله الا الله ناكم اكو الناس كو توحيد مندنو عقيدة مندنو عبادة مندنو اكو تمكو جون ترا اكو نيت قرطوت قرطاچو جون ترا سرياچو مريت لمريت ميگتت ها سيتوچ گا تدبالقو ميزفلوت من يدوحال يا الله محبة قاتلون يكونوا سل الله زفن مزفن إلى نشيدا يا زفن أنلو نشيدا ملو زفن مزفن إلى يا نبي محمد محبة قاتلون يكونوا إهن نشيدا ملو إلى أسأل الله العافية والسلامة. دي إن حسان كوي على قصد قد آم وش سوق قصو الله سوق سوق ساتشو حسان النا نكعب نعبد الله نروح سيعلقسو كذبوا على من دنوا له الله سبحانه وتعالى إلا الذين آمنوا وعملوا الصالحات عليكم حسان عبد الله بن رواح كعب سيعلقسو الله سبحانه وتعالى من عليكم إلا الذين آمنوا وعملوا الصالحات وذكروا الله كثيرا وانتصروا من بعد ما ظلموا وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون عليه. أهو الناس الله نكون يذكرون عليه. إن عبد الله بن رواح إن حسن بن ثابت قال بفتصم لتقنا ما تشلو من نانتا بفتصم ينسو سرانا ينانتا سرا سماي النام درنو الناس قطمنا من ينبوت الناس من ناقروا تقوم ناقر قطم ويسلا واتدراوي ويمدمو سلا توحيد سلا عقيدة يان من قتم يان ابوتال إنا قرالو بيت متى قتم عندنا انتا وشاتاتشون ايد اللم كلباتشو يمنجا سلا سلمنا تلاك النت سلا عقيدة بمي قواتشو قوان قوان لنزال مشركوش لهم ياسر الدواتشو يمي نقواتشو سلو التدراوي بكات سلو نبيو صحابوي تنكاري سلو نبيو صحابوي جغننت لمشركوش بمي قواتشو قوان قوان نسو شعيرو سلو نبرو مالنو عربوش بمي قواتشو قوان قوان ان حسان ينقواتشو ان عبد الله بن رواح ينقواتشو ان كعب ينقواتشو بمي قباتشو قوان قوا بقتم سماتشو ايدا لم نعم من لاتشو اندزينو ايه مالك لمو اندزينو يالو يقتمو يقتمو بقتم ملكو اسر الدوتشو موش اندنا انت يحج لبس يلبسو يعيد كندمو كميس يلبسو ما تالن بل يلاقي كميس كوي لبسو أيواتشو مدرك لي مدركاتشو لي سيواتو إيه صغراتشو جونتران من دنو سنجدك إزا مدركو لي وطو ميان قررو يا نبيو محبا سلا نبيو محبا نويلا نبيو ودي جنينا نبيو من دنو يابت
إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. أين الاتباع؟ عند عبادة أنا ورى الله منك أعرف بطنو كالاتو هي نشيدة منا من يالاتو نانت مزفن الزفن هي متاكرارو الزفن ودى الله مكارب يانا وكالاتو مجمّر ياكو شرط اللو عبادة ودى الله متاكرب بط ملكام سرا شرط اللو شرط الأول الإخلاص لله سبحانه وتعالى إن أنت تكون في ذكر ياتشو على بابا ساتشو يلا تشوبت أو حال دون ترى يتقرط أشو سوريا شو مريت يتقوت تمتيرو يسلم الناس من نايل أشو إما شو يتلاجع بمن أينة ميزان نو نان تسلم النان أمت مزيد بمن أينة ميزان نو نان تينبيو محبة عن جب جب النبلاء شو سل نبيو أم الزفنود زفنو اللي بلون لي ساتشو ساتشوكو إن كنتم تحبون الله فاتبعوني تكتلين عندكم إذا نهيتكم شيئا فانتهوا وإذا أمرتكم فأتوكم يعني هنا نقر كلك الكواتشو تكلكلوا هنا نقر سروا كالكواتشو سروا إن جي زفنوا على المكو هاي إن يكو اسلمنا للناس فاقاني لهذا اسلمنا ان يصفى فايدا لم شركن يصفى فهنو اسلمنا ان يصفى فايدا لم اسلمنا ان يناركنو بانت زفن اسلمنا اي جنب بانت مالكس يا مدرك لا يوتا اسلمنا اي جنب اسلمنا ان يفرسك يا واركن يلو بتعمي مي جرمو جرمو الناس جرمو دقمو أواك إنن ميبالو أستاذوش إنن ميبالو إزابو تالاي كوش بلو ياسلك كسن ياندو نقرب جاني لان من دن ياسلك كسن بلو يتايقوال ياسلك كسن يكو يا رسول الله ميلو نيلا شوف يا نبي دين يتنادى بنبي لي يتسحلك بالله سم يتسحلك يا الله بلو ذكر الله يا الله يا لوم بزيما بزيما يمد درك ذكر الله وي يا رسول الله يتبالى يتزفن يمد درك ذكر يمد درك عبادة من أين في عبادة ما نو هن يا سياتشو علماء وشندو سنتيك أتشو لا أنا شدة في الإسلام بس لمن أنا شدة مبال نجر يلم منزوما مبال نجر يلم أين جاء هذا العمل هذه قاعدة الصوفية لابد إن الإخوان المفسدين هم أهل الصوفية إخوان وجه يصوفية بيت السبوش ناتشو يصوفية وجه مهابر ناتشو الصوفية آباؤنا لا نكفرهم ولا نبدعهم لمثلها تي وطنينا صوفية أننا كم مبتدعوش ما نلاتشوهم كفر مسرع بيسروا كفر سرطاتشو البلان كافروش نلاتشوهم لمن مسألة حلا كفر سرازو كافر إيه يا كفر سرانو بله للتوجس قدنا أم بيكالا ده مو سر للتا كفره قدنا بيدع على يود كسو بيدع أول لتنقره قدنا بشري على ستات يسرازو يان ستات أول لتنقره قدنا للتا استمره قدنا أم بيكالا ده مو ليلا سو اندي ماربت للتارقه قدنا يا من ما شفافنا توفيق المبان سادات كمال لا يرد لي أدرك زاتش تيك توك علي يتنقروا على قبابنا من أمن يالا سيمس أدك أيوت السودان مو هي زفانيونو يا شريعة
እውቀት ያለው ሰው ነው ስለ ሸሪዓ የሚናገረው እንጂ እንዳንተ አይነቱ የወረደ ዘፋኝ፣ እንዳንተ አይነቱ አሻኢረ ልእስላምን ያልተላበሰ ገጽታ ላይ ገጽታ እንኳን አለባበስህ እንኳን እስልምናን ያልመሰለ በአንድ ዲን አስተማሪ ላይ በአንድ አዋቂ ላይ አንተን ብጥር አድርጎ ከሚያስተምርህ አዋቂ ዑለማ ላይ አንተ አፍህን ልትከፍት አይገባም። በጭራሽ አትችልም። አንተ ዘፋኝ ነህ እኮ። የሙስሊም ዘፋኝ የለም። የማን ዘፋኝ ነህ? የካፊሮቹ የሚያደርጉትን መንገድ እየተከተል ከእስልምና ልታጠፋ የምትሯሯጥ ነህ። እኛ ረድ የምንሰጥባችሁ እኛ የእናንተን ስራ የምናጋልጠው ይሄ ተግባራችሁ ከሸሪዓ ጋር የሚወክል አይደለም። በእስልምና ዘፈን የለም። በእስልምና ነሺዳ የሚባል ነገር የለም። ግጥም እምትሉት ደግሞ ግጥም እንደናንተ አይደለም የሚገጠመው። አይ ለሰርግም እኮ ተፈቅዷል ይለዋል። ደግሞ ሹባ ያመጡባል። ለሰርግ ደግሞ ለአንተ አይደለም አይተፈቀደው፣ ለሴት ነው። አዕሊኑ ዘዋጅ ወለው ካነ ቢዱፍ ወለው ካነ ቢስፍት ያሉት ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም ሴቶችን ነው። ሊኒሳ ነዓም፣ ሴቶች ይፈቀድላቸዋል፣ መዝፈን ይፈቀድላቸዋል። አንተ ሴት ነህ እንዴ? የሚገርመው በጣም አስገራሚ ነገር ያየሁት ደግሞ የሆነ ሰርግ ነው። ከዛ ሴቶች በአንድ በኩል፣ ወንዶች በአንድ በኩል ሚስቶ ናቸው። ግማሽ ሴቶች ከወንዶቹ ጋር ተሰልፈው፣ ግማሽ ወንዶች ከሴቶቹ ጋር ተሰልፈው ማዶ ለማዶ እንደዚህ ተገጣጥመው እነዚህ የሚዘፍኑት ማለት ነው። ዘፋኞቹ እንዳሉ ጆንትራ እንዳሉ ጆንትራ፣ ይሄ ፀጉራቸው የካፊሮቹን ሱና ብቻ ነው የተላበሱት። የለበሱት ሱፍ ከረባት ነው። ምን ይላሉ? ያ ረሱላላህ፣ ያ ረሱላላህ። ሹፍ እስቲዛ አለ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ይሄ በነብዩ ላይ ማላገጥ ነው። ይሄ በዲን ላይ ማላገጥ ነው። ያ አላህ ያ አላህ ያ አላህ። እነዚህ አይነት ዘፈን አለ እንዴ? በአላህ ላይ መስፈን፣ ቢአስማኢሂ ወሲፋቲሂ በአላህ ላይ መስፈን፣ ይሄ እስልምናን ይወክላል? ይሄ ሸሪዓን ይወክላል? እክትላጥ ሴትና ወንድ ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም እኮ ላ የኽሎ ረጁል ነው ያሉት። ቢምርአ ሴት ላይ ወንድ እንዳይገባ፣ ሴትና ወንድ እክትላጥ እንዳይሆን፣ የሴትና የወንድ እክትላጥ በጣም የተወገዘ ያውም ወጣቶች ብሔራዊ ቲያትር፣ ብሔራዊ ቲያትር ሴትና ወንድ የሚቀመጠው ሚስቶ። ወዓለይኩም ሰላም ወረሕመቱላህ ወበረካቱ። ያ መርሓባ አቡ ሙአዝ። ሴትና ወንድ የሚቀመጠው ሚስቶ። እህቶቼ ወንድሞች፣ ሸሪዓችን ሲሸረፍ፣ ዲናችን ሲሸራረፍ የማይቆጨው ካለ የማያንገበግበው ካለ ወላሂ ውስጡን ይጠራጠር። ኢማኑ ላይ ችግር አለበት። እነዚህ ሰዎች ዘፋኞች ናቸው። ወሚን ናስ መየሽተሩ ለሁ ልሐዲስ ሊዩድል ዐን ሰቢል ላህ ቢገይር ዕልምን ወየተኺዙሃ ሁዝወን። ማላገጫ አድርገው ዲናችንን የያዙ በአያት በአላህ አያት የሚያላግጡ፣ በነቢዩ የሚያላግጡ፣ በቁርአን የሚያላግጡ፣ በአላህ ስም የሚያላግጡ የሚያሾፉ አሿፊዎች ናቸው። ኡላኢከ ለሁም ዐዛቡ ሙሂን ካላቸው ሰዎች፣ አሳማሚ ቅጣት አላቸው ከተባሉ ሰዎች ናቸው። እነዚህ ሙነሽድ የተባሉ በእስልምና ላይ የሚዘፍኑ፣ በእስልምና ላይ የሚያላግጡ፣ እስልምናን የሚሸራርፉ ሰዎች ልናወግዛቸው ልንቁሙ ይበቃቸዋል። በእስልምና ላይ አትነግዱ፣ ሸሪዓችን በማይወክል ነገር ላይ አትነግዱ ልንላቸው ግድ ነው። አን ዓሊ እብኑ ዘይድ
عن القاسم ابن عبد الرحمن عن أبي أمامة عن النبي صلى الله عليه وسلم من على مسألته قال لا يحل بيع المغنيات زفن مشت أي بك أمل ولا شراؤهن مجزات ما يبك أمل شوف مغنيات زفن مجزات بيع مالت مشت زفن مشت أي بك أم حرام إيه نسو النقر مشت إيه نسو نشداء يتبع لبسيدي يتزقاج بتلاقي أي نقر يتزقاج مشت شر متادرق متاستوأوك يتوب لي النسون لايك يا متادرق والله العظيم الله نقيد إيقا لا يحل بيع المغنيات موزيك آم مشت أي بك أمان ولا شراؤهن مجزات ما يبك أمان ولا أكلوا الثمنهن جنزبن المبلات أي بك مشت مجزات جنزب مبلات حرام حرام نعود النبي عليه الصلاة والسلام وفيهن بالنزل لا ينو أنزل الله عز وجل ومن الناس من يشتري له الحديث يملون بزيب موزيك على ينو يورد يحيي النسو تكبر موزيك أنا ونجي إسلام ويسكال هنا درس لا نعرف أناشد الإسلام إنه غنى إيه زفنو أبو حريرة من دني عليه السلام أبو حريرة لأن يمتلئ جوف رجل قيحا يريح يعند سوهودو بمولاي الشلالة لكي توكت بدم هنا يتتوكو ويدم توكت النبلو ما قل النبلو يعني كشاشا نقر هودو بمولا الشلال خير من أن يمتلع شعر لسو بلا جنوالو كشاشا نقر هودو است بمولا الشلال هودو است شعر قتم كم مولا قدك قتم شعر مبالو ويهي شعر مبالو قتمنا هذا يزن يأكل نبي عليه الصلاة والسلام من ألو بهنا هنا أبو طالية ريالة بينما نحن نسير مع رسول الله صلى الله عليه وسلم بالعرج إذا عرض شاعر ينشد هي قد آمي مقت أمس جمر ألو من ألو نبي عليه الصلاة والسلام خذوا الشيطان يازو هن الشيطان ألو شيطان يقفون ألو يازو هن الشيطان ألو وأمسكوا الشيطان هن الشيطان يازو تالو ولا يمتلئ جوف الرجل قبيح خير له من أن يمتلئ شعرنا شوف شعرنا ونقول قد آمي وشنا وياه وقزوا على النبي عليه الصلاة والسلام ولكن استثنى الله سبحانه وتعالى إلا الذين آمنوا بلو إن إزاي آمنوا سيقالوا إن عبد الله بن رواح نحسانا أوطاش لمن إن السو يعني نقت أمسي قد ما ينبروت باق بابونا بسرعتنا وشت يلبتم ما اسمس لي اللبتم ونتنهم من ناقرود ونتن حقنهم يستمرود سلا جهاد ها تادا أنت أنتي بزاد دراش وست لعيد بلو يتقروا اتشوالت يهدان لاتشو الزاتك أمت أتشو أواك إنم بلاتشو مسلموك إنم بلاتشو السلم الناس الناد شريعة الناد بس لم النا لاي أقباب يعلونا نقرسي السرة إسلام أو زفن تبلو سيمتا بس لم النا يلا حرام هنا نو زفن حرام رايا بلوت محمد أول صالح بلوت محمد أول بلوت مان بلوت مان بلوت يتوبي على يالو تقل على زفان يوشنا اتشو آرانت الدروم ملو اللو زارين ملو اللو النزي سوي زفان يوشنا اتشو اسلمنا نيانادو اللو سويشنا اتشو شريعنا يوكلوم رايان بتملكتو بوليتيكا نيان
አህያ ፖለቲከኛ ሶፊ ዘረኛ እስልምናን የማይወክል ነው። መጀመሪያ የጀመረው በዘፈን ነው። አርፈን ሸኔ ላይ ነው የጀመረው ዘፈን። ከዛ ለዋጣ ስለሆነ እንደገና ወደዚህ ወደ እስላማዊ ወደ ምናምን ተብሎ እስላማዊ ነሽዳ ብሎ የጀመረው ጠንቅቀና ቃል ዛሬ ላይ እሱ ፖለቲካ ነው እያሯሯጠ ያለው። እስልምና የማይወክል ብዙ ኦሮሞ ወንድሞቼ ኦሮሞ ብሔረሰብ በነሱ ጽንፈኛ ሆነው ዳረገጥ ሆነው በጽንፍ ተወጥረው ነው ያሉት። ዛሬ በነማ በነሱ ምክንያት በኢኽዋኖች በነራያ አባ መንጫ በነአህመድን ጀበል ምክንያት እስልምናን ጽንፍ እያስረገጡ ነው ያሉት። አሜሪካ ያሉትን ተመልከቷቸው፣ እዚህ ያሉትን ተመልከቷቸው። እስልምናን የማይወክል ስራ እየሰሩ እስልምናን ተደግፈው እነራያ አባ መንጫ እስልምናን እያጠፉ ነው ያሉት። ኢኽዋኖች እስልምናን እያጠፉ ነው ያሉት። ይህንን ተንኮላቸውን ይህንን ሴራቸውን ኢትዮጵያ ላይ እነሱ ስልጣን ቢይዙም ለእስልምና የሚጠቅሙ አይደሉም። ነራያ አባ መንጫ ስልጣን ቢይዙ፣ እነአህመድ ጀምል ስልጣን ቢይዙ፣ እነ አቡበክር ስልጣን ቢይዙ ከካፊሮቹ የተሻለ ለእስልምና የሚጠቅሙ አይደሉም። እንዳውም ሙስሊሙን የሚያስገድሉ የሚያስጨርሱ የሚያስጨፈጭፉ ጽንፈኛ እየተባለ ሙስሊሙ የሚበላበት ሁኔታ ነው ያለው። እነዚህ ናቸው ሙነሽድ እየተባሉ ዘፋኞች እስልምናን የማይወክል ተግባር እየሰሩ በጎን እስልምናን ተሞርክዘው ፖለቲካን የሚያሯሩጡ ጽንፈኞች። ልታዳምጧቸው አይገባችሁ፣ ልትሰሟቸው አይገባችሁ። ዲናችሁን እወቁ። ዲናችሁ በዘፈን አይደለም የመጣው ወንድሞች እህቶቼ፣ እስልምና በዘፈን አይደለም የመጣው። እነ ራያ ዘፈን፣ የነ መሐመድ አወል ዘፈን፣ የነ መሐመድ አወል ሳልህ ዘፈን፣ የነ ተውፊቅ፣ የነ ምናምን፣ የነ ሙአዝ ዘፈን እስልምናን እየካበ እያሳደገ ሳይሆን እስልምናን በሽርክ በቢድዓ በኩራፋት እያጠፋ ነው ያለው። ስሙ፣ እነዚህ ሰዎች ጸረ እስላም ናቸው። እነዚህ ሰዎች ጸረ ተውሂድ ናቸው። እነዚህ ሰዎች ጸረ ዓቂደተል ኢስላም ናቸው። እነዚህ ሰዎች ጸረ መንሃጅ ሰለፍ ናቸው። እነሱ ለእስልምና የሚጠቅሙ አይደሉም ወንድሞች። وإذا رأيت الذين بتملكت كيزي يخوضون في آياتنا بني آيات وچس يالا قطو يأيها اتشو كيزي فعرض عنهم كالنس لاي ملس بلك حتى يخوض في حديث غيره ليلا وريس كم يامتو درس بني آيات لاي يتلا قطو بقرآن لاي يالا قطو بنبيو لاي يالا قطو በዲን ላይ ያላገጡ ከነሱ ጋር ልትቀመጥ አይገባህም ይላል። ያንን ማላገጣቸውን በዲን ላይ ማሾፋቸውን እስካልተው ድረስ ወኢማ ዩንሲየነከ ሚነ ሸይጣኒ ሸይጣን አስረስቶ ከአንተ ዝም ብለክ የምትቀመጥ ከሆነ ፈላ ተቅዑድ ባዕደ ዚክራ መዓል ቀውሚ ዛሊሚን ይሄ ከተነገርክ በኋላ ይሄ ከታወስክ በኋላ ካስገነዘቡ በኋላ እንዳትቀመጥ ጥለህ ሂድ ውጣ። ለምን በዲን ላይ ማላገጥ፣ በቁርአን ላይ ማላገጥ፣ በላ ኢላሃ ኢላላህ ማላገጥ፣ በእስልምና ማላገጥ ፍጹም ከኛ የሚጠበቅ አይደለም። ኢዘን አናሺድ የሚባለው هو الغناء زفن غناء مالت زفن إن زفن بفزم دا تكبر إن زفن دا تكبر أو قزت ما نم يوم ما نم أناشد الإسلام بلو يزو بمطا لا اناشد في الاسلام لتلوت كدلو بفصم اناشد يميبال نغير يلا بديناچن نشيدا يميبال زفن يلا ايه تكباراچو
غنى نو زفن نو اسلمنا نتوكل ما ندلت سلزي نجي عبادة كنو عرفة نو عرفة مالت رقمو الله سبحانه وتعالى زك ولو ودا عرض عرف علي باروتشني من ملكة بت بزوما باروتشو نسعى كجحنم نسعى من بالو بت كن بالب بالي تكبر بنشدا بمنامن يالاتشو بنسو تتم داتو لتولو عيدن بنسو تتم داتو لتاسالفو بزفناتشو اي كبر ولا سر قبلو ايه اختلاط وند سيت يتدبال لك امي اشوفو تيمي تشاوتو بترقر فسمة يا إدم كان عبادان نجا عرفهم عبادان عيدم عبادان مسلموج ما لن يوم انكسك أساتشو بعبادة لين عبادة ما لا تلمو من دنو تقرب إلى الله ولا الله مكارب ولا الله من نكارب من دنو بما يحبه الله ويرضاه قولا وفعلا ظاهرا وباطنا الله بمي ودونا قال لي كبس بهونو الله بابا ساتشم أكهداتشم النجا قراتشم كل نجا وستاتشن عقيداتشم الله يمنودون نجر ما ترك هي عبادة يا ملتنا يكبا خير الدعاء يتبالو نجنو عرفا نجنو بلات دعاء الله يمي سمو الله يمي كبلك جزية تتكلم من أين تدعى متادرقو خير ما قلت أنا إني يالكت ما قاله من قبل الأنبياء كان يبفيت يقول الأنبياء وتشالوت لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير إيه مالت من مالت إيه مالت تحقيق التوحيد توحيد ما رقاقت بملاس بتشايد اللم በመላሳችን ብቻ ሳይሆን በቀልባችን በውስጣችን ትክክለኛ ኢኽላስ አድርገን ይሄንን ዚክር ማብዛት አለብን ስለዚህ እነዚህ ዘፋኞች አናሺድ في الاسلام ይያሉ እስልምናን የሚያንቋሽሹ እስልምናን ዝቅ የሚያደርጉ ሰዎችን ልትቀበሏቸው ልታሞግሷቸው እነሱን በዚህ ስራቸው ላይ ልታበረታቷቸው አይገባም ልትወቅሷቸው ከዚህ ስራቸው እንዲቆጠቡ ልታደርጓቸው ግድ እያንዳንዳችን ክያቱም እያንዳንዳችን የእስልምና ዘብ ነው እያንዳንዳችን የእስልምና ምንድነው ጠበቃን እስልምና የመጠበቅ ግዴታ አለብን እያንዳንዳችን እስልምናችን ሲናድ ሸሪዓችን ሲነካ እያንዳንዳችን ይሄን ነገር በቃ ይሄ ነገር ትክክል አይደለም ይሄ ነገር ስህተት ነው ማለት አለብን ስለዚህ አህባ የነገዋ ቀን በጣም እንደ ችላ የምንልባት ቀን አይደለች የሁለት አመት ወንጀል የሁለት አመት ወንጀል አላህ Subhanahu Wa Ta'ala ዱዓችን የሚቀበልብን ቀን الله سبحانه وتعالى كجعلنا بسات نصعين من البنكن نجا يوم العرفة يعرف هاك أنه نجا يشال بسهم يالشال بحيد بتلاقي مكنات يالشال سوج يالكوات ذكر لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يعني الذكر ما بزاد التكبير والتحليل والتسبيح ما بزات اللب يشان مقرات سلك أمستت ودى الله مقرب اللب ودى الله يمي أقرب عبادة من دنو لما تأيكنا ما وقع اللب زم بلنا نكر على اللب ودى الله يمي أقرب تقبار من دنو الله سبحانه وتعالى بمن أينة ملكنا وندنا ملك عززا نبي عليه الصلاة والسلام بمن أينة ملكنا الله نملك وعلم نبي عليه الصلاة والسلام بمن أين ملكونه يستمرون إهنن متيك على بن موك على بن زم بالعبادة ما درك قادر لما حبا عبادكوا يتجدبنه توقفينه عبادة عبادة من نادركوا بما شرع الله وبما شرع محمد صلى الله عليه وسلم إذا عبدناه سبحانه وتعالى بغير ما شرع الله
وبما شرع محمد صلى الله عليه وسلم لا يستقبل اي قبلنم عبادتنا اي قبلنم الله بس كمته حقنا سرات نبي عليه الصلاه والسلام بس كمته حقنا سرات بتشان عبادتنا الله كتقبلت منه توحيداتنا سيستكاكلنا عقيداتنا سيستكاكلنا اخلاصاتنا سيستكاكلنا الله قد عبادتنا تقبلت منه يعني مثلا الله سبحانه وتعالى ينقان كان بعبادة بذكر الله بميودو حل إيمان الناس ألفو الله يدرقن الله يكبلا الله كساتن سعيبلا الله سبحانه وتعالى دينات جنن ينسر لن هتو جاتن وندمو جاتن وده من حج السلف وده تككل نيو عقيدة وده تككل نيو من حج يامت أتشو ياسكن زبات أتشو حقنا يساوك أتشو حقنا يساوك أن سبات الله يستن بحق لا يمن نسأنا الله يدرقن ببات إلاي يما نزوتر بات إلن أوكن طلو يمن نششو يمن نرقو الله يدرقن ببات إلاي مزوتر كبارنا بات إلن اند بات إل أوكن يمن نتألع الله يدرقن حق بحق نتو أوكن يمن نود يمن نيز الله يدرقن بحق لا يمن نسرت يمن نسأنا الله يدرقن منكرن أيتن يما نرف تككلن يا مؤمنوش تككلن يا أمانيوش إنكار المنكر من نادر الله يدرك إيه من أشاعر الإسلام إنكار المنكر منكر سنة هنا قر تكلا يدل هنا قر شريعة لا يوكل هنا قر بقرآن لا يتوجزنا هنا قر بحديث لا مرجع لهم بدل يمنا وجزبة إيمان النا تقوى الله يستعين هذا وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.